السلام عليكم، انا مع احبابي من اندونيسيا. من اندونيسيا، ما شاء الله عليهم، حبيبنا الشامي وحبيبنا من هنا، وهذا الشيخ علي بيعرف الجزائر مية مية. ونحبه. ويحب نحبه. الجزائر. نحب الجزائر. اعطيهم اغنيه. بلادي هي الجزائر. تارانا. عليهم وراني حاير. Voilà. تمنيت نروح الجزائر، كيف سهل والفراق ما قدرت عنه. نعم، هذا شيب مامي. ايوه مامي. شيب مامي. أيوة. وانا احب ثاني شيب خالد. شاب خالد موجود. شيب خالد. ايش تعرف شاب خالد؟ شيب خالد هذا وهران موجود. وهران. وهران وهران عند عايشة. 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 Écoutez-moi. Écoute-moi. يابا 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 lagunya عايشة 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 عايشة، كيف عايشة عايشة؟ عايشة عايشة بابا با. الله يحفظكم ان شاء الله. ما شاء الله ما شاء الله، صلوا على النبي محمد. الله يحفظك علي، الله يحفظ علي، الله يحفظ علي، الله يحفظ وإياكم. والعائله متاعه الله يحفظها. آمين آمين، وإن شاء الله بنزور الجزائر. ان شاء الله، you are welcome. امين. الآن عندي زوجتين، إن شاء الله إذا كان روزة من أهل الجزائر ثلاثة. ان شاء الله ان شاء الله. آمين. ان شاء الله. لا انا قلت له لا.